السلام علیکم زی طاہر خان اتو سے گوری انصاف نیوز ناظرین زندگی سے یو پازی چوشا کلر دے زندگی دے پورا ڈیر ضروری دی نن داغا سے مرگری پر رغلائی چی دی دی کوتار شوق لری کوتار اڑان کائی دے اگے مقابلے کائی خالیستی نماتی دے پورا دی شوق لری دی کوتار دے اگے اڑان اے دی جتیم دعا میں چینا شوی ٹورنمنٹی نے شوی دی آگا ننی تقسیم نمات ریز دو دے اگے تیم پروگرام دا آمیش پتو سے ٹول کرو سچ تقریباً چھ سیمرا شوقین دی چھ دیکھے نہ پتہ ہو کہ دا میر یو ریفریشمنٹ تھا پدا شے سو زید بازی اگا نئی کاپ میر جوڑ کی اے شوق جوڑ کی میر دکھے خلقے دے پورا ہو یقیناً چھ دکھے خلقے میر دیرا شکریہ دا کئی چھ دی میر سرا پریغا طریقہ بندے کاپ چک کی سرو لال انجا نشی رو بے میر یادر خوش بھی دکھے خلقے نا ناظرین ددغ کوتر بودی چی ٹیم نن ٹورنامنٹ دغ فائنل دا تقسیم انعامات ادغ مصرا چی ٹیم صدر صاحب دا چی ٹورنامنٹ جوڑ کڑا اور رشید اللہ میر سرا موجود دد سرا میر خبرے کای السلام علیکم رشید اللہ بھائی وعلیکم السلام طاہر بھائی شی رشید اللہ بھائی تو میر دی بانی خلق تدا اوشا چی تو سرا دا ٹیم ٹورنامنٹ نے دو کڑ دعا پداشے تیمہ سیمہ کھلاڑیوں نے حصہ خوستا دا مسرا دو ٹورنامنٹ نے پداشے یو ون ڈے پاش مسرا تقریبا 20 کسوں کے لڑیوں نے کنا او یو مول جونیئر کمبائنڈ کپ 3 دن ہو کنا پاش تقریبا مسرا 12 کسوں وی او چے ٹیم دا ٹورنامنٹ او شو پداشے تو ٹیم انعامات ور کڑا میر او اپ کرکٹ را اکثر ور بدلی دی چے مین اف دی میچ وی چا دیوت لمبر کڑی وی چا بالنگ ریخ کڑائی تو سے ٹیم کی انعامات ور کڑا پداشے میر دسے ور کنا چے پدا 20 ون ڈے کپ چے میر سر ٹیم 20 کسوں نے کھیدل کنا پداشے تقریبا مین اف دی میچ دسے شکنا چے دسے چار ڈیرے گھنٹے او ہستلے تقریبا لگا مشرا سلطان نیاز او ایک تقریبا 44 گھنٹے او ہستلے پہ پانچ مرے من دے ا دے ٹول فرسٹ رو گئی پتہ کا شمس طرح یوبل کا سرو تقریبا نصیب لنا مد ایک تشکیل نہ کم گھنٹے ہستے ا تھرڈ پوزیشن دو سیکنڈ شروع گئی پتہ تھرڈ پوزیشن من دے دس شے سجد نہ مد افنان دی ا رو گلو فورتھ ٹیم یہ گودا پوزیشن ولا ا مشرا رو گئی اسرار خان او دبل ٹیم جونیئر کمبائنڈ کا تا درے ورز کا پی کنا پتہ شمس طرح ادی مش گھنٹے جمع کوی ادرے ورز چا ڈرے گھنٹے یولے مش ایک تدا پہلا انعام ور کوی پاش مشرا رو گئی افنان نہ مد افنان نہ مجی دے بن سیٹی دا ایک بڈر پکلش ڈرے گھنٹے یولے ا رو گئی مشرا آش او په دوام نمبر من دے دغه مشرا امیر ملګرا دا اجازه کا کیم نه میږي هغه په دوام په پوزیشن درغای په دغه کاپ شای په دریم پوزیشن من دے مشرا سلطان نیاز نه میږي شو شایسته خان اتر پوزیشن من درغای په دا بارا کا سن شه او 44 گھنٹے مطلب کی د پینزم مرغون 44 گھنٹے دی پاو پاس مونټ شری دل دا مطلب دا بالکل ٹیم کا پینا چې میر وینی په دغه ټیم دا لیکلی دی کیس یا تو ټیم کلاډیو ته ورکړ کنا په دا شه 72 جټا داس مت لب کای داس رنگ ہے پتہ کہ پینزے مرغی شے مش یوم مرغی داس روبوسی کنا چا اڈیر لیٹ کشنی پٹولے شے پس پینزے مرغی شے اما شوم کشنی بہ ایک تہ مش دیتا گوشی ایک تہ انام مرکا چ پیغ ڈیرا تیرا ولا پتہ پینزے مرغی شے ابا خاطر دغه تہ روشی چ پاپ اخر ش بوگون ش اخر ش کشنی د تیم چ مش دا بیسٹ ایوریج ور کڑاو کنا دیتا کنا د چ تیم اوریز من دی خط ڈیرے گھنٹے سے جوڑے کو پتہ پینزے مرغی مندے مے مش دا بیسٹ ایوریج ور کوی